عسلامة مرحبا بكم في حلقة جديدة من درايف اند فاست. اليوم حلقة خاصة émission spéciale consacrée à une fierté tunisienne, une fierté automobile بالطبيعة هي كرهبة مصنوعة في تونس أول كرهبة تونسية واليس كار. قبل ما نجربوها ونكتشفوها لو سومير اون ايماج. باش نشوفوا الواليس كار اون ديتاي ونشوفوها كيف مصنوعة، نجربوها في الحمامات وفي الجبولات، نقابلوا صاحب شركة واليس كار اللي مش يحكي لنا كل شيء على كرهبته، كيف جاته فكرة واليس، بيوع الكرهبة ومستقبل شركته. من قبل هذا الكل نبداو بالاكtualité automobile avec les news de la semaine. On commence avec un peu de virtuel. واخر لعبة متاع كراهب خرجت على les consoles de jeu، اخر فيرسيون متاع Need for Speed Most Wanted، جودة عالية، ايماج. Et petit bonus Drive and Fast, une vidéo impressionnante de Need for Speed. أما ماهيش فيرتوال كيما شفناها في اللعبة، حقانية ما بين زوز كراهب تلين، une Lamborghini Murcielago متاع بوليسيا et une Pagani Zonda. À l'approche des 24 heures du Mans, الجمعة جاية وين Drive and Fast مش تحضر عليهم. Voici un reportage exclusif sur cette course mythique et ses préparatifs. All the drivers are excited to drive. Le Mans starts here. Chaque voiture aura son niveau de travail bien spécifique. Et comme on travaille en toute transparence, après tout sera échangé à l'occasion du débriefing et ça permettra de gagner du temps et d'être plus compétitif plus rapidement.
est venu ici pour découvrir l'auto, pour apprendre un maximum de choses. On avait tout un programme d'essai en ce qui concernait les pneus, l'aéro, les réglages mécaniques de la voiture. Donc on a fait pratiquement tout ce qu'on voulait faire. Donc maintenant il y a une grosse phase d'analyse des datas, au-delà du ressenti pilote qu'on peut avoir instantanément et des quelques données qu'on peut analyser en live. Derrière, il y a toute une phase d'analyse assez approfondie, donc qui va nous occuper les prochains jours. Et donc on a vraiment un gros boulot d'exploitation pour préparer la suite, à savoir la course des 11 et 12 juin. قبل ما نجربوا الواليس كار هذه en exclusivité mondiale puisque OLC نتاعها par une émission automobile حابين نجيبوكم للمعمل نتاعها في بن عروس باش نشوفوا l'assemblage نتاعها dans les moindres détails. أول سيارة تونسية مصنوعة في المعمل الجديد هذا de 2000 متر كاري 20 خدام. التركيب محلي, tout se fait à la main selon des normes précises et un process défini en seulement 3 étapes. 3 مراحل وين 4 خدامة مش يبقاو جمعة على تركيب الواليس. Tout commence par le châssis. Un châssis galvanisé entièrement conçu par Walliskar. نهارين في les ateliers mais bien le découpage au laser ou la soudure des différents éléments le composant, c'est le squelette de la voiture, son ossature. وقت اللي شاسي كمل l'assemblage ينجم يبدا في 3 مراحل. المرحلة الأولى تركيب الموتور اللي متكون من البلوك موتور ومن البوîte de vitesse. Une étape délicate et minutieuse effectuée par 2 techniciens où chaque boulon est serré à la main مكبوس باليد et vérifié au tour près. الموتور متكون من الجروب PSA Peugeot Citroën 1 litre 4 75 زايلة provenant donc des usines françaises ونلقاوه على برشا أنواع كراهب كيما les Peugeot 206, Peugeot Partner ou la Citroën C3 et Berlingo. في نفس الوقت الديريكسيون والسيستème de freinage مراكبين lors de cette première étape. Ils intègrent aussi des roues de 14 ou 15 pouces selon les modèles. Une fois montés, les techniciens spécialisés dans l'électronique passent à la deuxième étape, le câblage. مهندسين الواليس قعدوا برشا أشهر باش يلقاو أحسن conception optimale afin d'assurer la meilleure diffusion de l'information, le moteur ou le système informatique ou électronique نتاع الكهرباء. l'ADWE, le contrôle نتاع pollution, le diagnostic ou la lecture des données, لازمهم يتعاملوا بدقة كبيرة باش يضمنوا le bon comportement du moteur en termes de pollution, de consommation, mais également la fiabilité نتاع الكهرباء et une sécurité à chaque tour de roue. الزوز مراحل هذا متموا la voiture peut désormais rouler. أما لازمنا نتعداو للمرحلة الثالثة والأخرى, habiller la voiture à l'intérieur et à l'extérieur avec sa carrosserie. مصنوعة dans un département spécifique de l'usine selon les normes de l'industrie nautique نتاع البابورات
une fibre de résine renforcée, 6 couches, alliant la résine et la fibre de verre. La carrosserie de la Wallis se veut donc éviter toute corrosion liée à l'humidité et à la salinité. La Wallis a donc une protection ضد الجديد والسمج زاده et offre grâce à sa composition une très grande légèreté, خفيفة برشا, puisque l'ensemble carrosserie, porte, capot et pare-choc يوزن كان 95 كيلو. Wallis تعطي également البوسيبيليتي باش نختاروا ما بين برشا ألوان أنواع جلد ولا قماش وحتى des stickers personnalisés façon Citroën DS3 ولا Mini Cooper très à la mode. Donc تنجموا تكتشفوا les modèles de Wallis Car في برشا أنواع وأشكال مختلفين. بعد تقريبا 100 ساعة خدمة الكهرباء حضرت، la Wallis est fin prête, une ultime mise à jour et vérification par système informatique et l'aventure peut commencer. A poor girl living in a rich world. Named her baby Hope when she was just 14. She was hoping for a better world for this little girl, but the apple doesn't fall too far from the tree. When she gets that call. Avec son look de petit 4x4 et de petite Jeep façon Willys des temps modernes, la Wallis تعجب et elle séduit avec cette face avant sympathique, ses arrondis في الكاروسة وفي الأذواق من القدام كيما من التالي et son petit gabarit 3 متر و80 سنتي في الطول, soit أكبر شوية من الكيا بيكانتو récemment essayé. البرانسيب نتاع ديزاين الواليس يقرب للتوندونس ريترو. السيارات القدوم اللي كانوا محبوبين برشا في الخمسينات والسبعينات كيما الميني، الفيات 500 ولا الفولكسفاجن كوكسينيل، واللي الديار عاودوا خرجوهم صنعوهم بعد 20-30 سنة. مهندسين ويليس كار ركزوا على الموديل ميتيك نتاع جيب الويليس نتاع الجيش الامريكي، ان ديزاين كلاسيك اما سامباتيك. جيب ويليس تصنعت عندها 70 سنة والستيل نتاعها انديمودابل يعجب التوا ويعطيها ان غران كابيتال سامباتيك. She wanna be a politician, she been dreaming about it since she was a girl. She thought that she'd be the one who could change the world. من داخل نلقاو داخلاني بسيط avec le minimum d'options, اما كل شيء متنسق très original بالداخلاني في اللون الكهرباء. C'est donc la simplicité qui règne. وبخل في الكليماتيزاسيون، الراديو سي دي ولا الجلد على الكراسي والبيبان ما عندناش برشا اوبسيونات، وهذا اختيار من عند المصنع pour limiter الالكترونيك في وسط الكهرباء باش يضمن الفيابيليتي نتاع الواليس. الاوبسيونات نتاع توا رزان ويرزنوا الكراهب، دوك الواليس تزيد تربح كالكو كيلو. كي نزيدوها الكاردوسول نتاعها العاليه، لا فواتور ا دو فري كاباسيتي دو تو تيران وتنجم تتعدى ابوبري بارتو في البلايص الكل. Très maniable avec un petit rayon de braquage. Donc chez هذا الكل ينسينا اللي هي une simple 2 roues motrices. You show your kids the truth, hope they never lie. Instead of reading in a letter that they got me something better, bet you're sorry now, I won't be coming home tonight. I'm sick of looking for those heroes in the sky to teach us how to fly together with crowds of cavalry. Les ingénieurs اختاروا une motorisation PSA اللي تقبل حتى شي 1900 كيلو، alors que la Wallis متوزن كان 820 كيلو. وشي هذا الكل en font une voiture très fiable. خاطر الميكانيك والفريناج ما يتعبوش كيما كرهبة رزينة ولا حتى كرهبة عادية. Donc un meilleur rendement et une meilleure fiabilité sur le long terme. Ce qui permet également à la Wallis d'offrir une consommation record, تقريبا 5 لترات في المية، خير من الكرهبة الصغار اللي موجودين في السوق التونسي. أما en contrepartie خسارة نحسوا اللي السسبنسيون التيلانية مكبوسة شوية، un peu trop ferme، خاصة على الفيرسيون زيرو اوبسيون اللي ما عندها حتى اوبسيون من غير سقف كيما البيضة. Les versions toute option أرزن يزيدوا تقريبا 100 كيلو، donc la suspension est plus souple ومرتاحة أكثر.
الحاجة اللي الواليسكار تقترح على كليوناتا واللي عمرنا ما شفناها هما لي زاكسيسوار اللي ينجموا يتركبوا ولا يتبدلوا من بعد سنين بعد ما الكهرباء تشريت زاده من غير حتى سوبليمون. دوك ان افونتاج وهو زاده بيان سامباتيك. والكهرباء التونسية كهرباء حلوة دونك كهرباء نادرة في بلادنا وتعطي دي سونساسيون دو كوندويت تري اوريجينال خاصة كي نحيو لها السقف. اون فاتور دونك تري ريوسي مصنوعة بإتقان وبرشا حيرة فيها. كاليتي دو فابريكاسيون باليد ولي زيليمون ميكانيك اللي جايين من برا مالوغوزمون يغليوها شوية بيسكو سوما يبدا ب 24 مليون tout taxe. C'est le prix de la différence. Caraba unique en son genre qui fait voyager dans le temps et qui offre même une garantie kilométrage illimité. Voilà, Ami. بعد ما جربناه وبعد ما شفنا كيف مصنوع قابلنا زياد جيجا صاحب شركة واليسكار. زياد كيف جاتك الفكرة نتاع الواليسكار؟ بعد فواياج في جنوب فرنسا مع المستثمرين في شركتنا واليسكار لاحظنا اللي فما سيارات اللي كانوا مصنوعين في الثمانينات هما لي سيتروين مياري كما هذه تشوفها هوني في الصورة والمينيموك. طلب كبير في جنوب فرنسا في جنوب ايطاليا جنوب اسبانيا هذوما نسميوهم دي فواتور دو بلاج اللي ما عادش نلقاو منهم معناتها لي غران كونستركتور كيما رونو بيجو بي ام دبليو الى اخره ما عادش يصنعوا في السيارات هذوم خاطرهم سيارات مصنوعين معناتها طلب صغير معناتها صغير وقت نقولوا صغير في الصناعه السيارات معناتها 5000 5000 6000 10000 سياره في العام معناتها العدد صغير. اما لكن الشركه في معناتها اللي نحن كشركه تونسيه وتحب تدخل في الميدان هذا الطلب هذا معناتها يكفي باش نعملوا الموديل الجديد اللي عملناه واليسكار. دوك زياد انت تو حكيت لنا على اسبانيا وفرنسا لنا بلدان تصدروا الواليسكار وين نجم نلقاوها الكهرباء؟ احنا اغلبيه الاسواق نتاعنا حوض الميديتراني معناتها صدرنا في المغرب في فرنسا في ايطاليا في اسبانيا وبشويه بدينا نصدروا في الخليج بعنا في الامارات وفي قطر. تو حكيت لنا على الخارج وفي تونس وقتين نوليو نشوفوا الواليسكار في كياساتنا. باش نبداو نبيعوا في تونس في السوق المحلي العام هذا خاطر احنا بدينا كشركه 100% اكسبورتاتريس. علاش؟ خاطر حبينا نطبقوا القوانين في نتاع الاوروب. علاش؟ باش نوليو صحيح سياره تونسيه لكن مبيوعه وطبق لي زومولوغاسيون اوروبيين اللي هما اصعب اومولوغاسيون. Donc كنا شركه en termes de sécurité, en termes de pollution, en termes de crash test, etc. معناتها on a voulu faire une voiture tunisienne mais qui respecte les normes européennes. هذاك التحدي الكبير خاطر les normes européennes sont très contraignantes ce qui empêche معناتها de nouveaux constructeurs باش يدخلوا في السوق. دوك الواليسكار تبع لي نورم نتاع اوروبا اليابان وامريكا وتنجم تتباع في البلدان سي كونتينون لا. فوالا يعني احنا نطبقوا بالضبط لي نورم اوروبيين اللي هما قراب برشا لي نورم جابونيز لي نورم امريكان اللي هما اكبر بلدان يصنعوا سيارات. دونك عندهم سكون ابل دي باريير لونتري باش معناتها مش اي سياره تتباع في الاسواق نتاعهم. على ذاك مثلا الشنوة ما يجموش يبيعوا سياراتهم في الاوروب واحنا افتخرنا برشا في عام 2008 كمصنع تونسي كنا في المونديال اوتوموبيل وما لقيناش بحذنا دي كونستركتور شينوا اللي موجودين في السوق الفرنساوي. الواليسكار قاعده تتباع في اوروبا مليح وان سو مومون يا بوكو دو فواتور هيبريد الكتريك دي نورم انتي بوليسيون يصعبوا فيهم داني اون اني. Est-ce que في مستقبل قريب فما une motorisation de ce genre qui va équiper l'Isis de Wallis؟ صحيح انت كما قلت كما لاحظت لي بوليسيون ولي نورم ولاو اصعب شاك اني ولاو اصعب شاك 5 ans هما باش نكونوا دقيقين. عندنا مشروع على اون باز دو واليسكار مع تلاين اون سوسيتي دو بروتوتيباج باش نخرجوا معناتها ان شاء الله من هوني عام ونص un nouveau prototype 100% électrique maintenant مع تلاين en partenariat avec des Italiens.
هذاك المستقبل نتاع لو موند اوتوموبيل لازم نقصوا من البوليوشن. Et l'électrique est une des solutions. Ce n'est pas la solution définitive, mais c'est un de nos projets qu'on a en cours. زياد كيفاش تشوف المستقبل نتاع شركة واليسكار توا؟ افاق واليسكار الحمد لله مشع، الطلب أكثر من العرض. معناتها كيما شفت في المعمل. قداش جوستومون الكاباسيتي نتاع المعمل لونيتي دو برودكسيون نتاعك؟ الكاباسيتي نتاعها entre 500 et 600 voitures par an. لكن في المستقبل كما انت سالتني على المستقبل نقول العام الجاي باش نبدلوا من المعمل باش جوستومون باش نكبروا في الكاباسيتي هذه، خاطر نجموا نخلطوا بالموديل هذا كهو نجموا نخلطوا environ à 2000 voitures par an. معناتها فما طلب pour 2000 voitures par an. فوالا الحلقه هذه وفات، ان شاء الله عجبتكم. نشكركم اللي تفرجتوا فينا، ونتلاقاو الجمعه الجايه ميم اور ميم شين pour de nouveaux essais. Salut. Transmission